فرما ننا ڈسٹرکٹ مسلم صدر اونا ایلو کابینے اینوار اعتقال کرنگانے ازار یکجہتی کسان اتون چیئرمین بلاول بھٹو زرداری میں کنان اور منتوار اٹھنا کسانی رنگا کہ وینو دا مہنگائی نا خلاف بسورک نن تو ہم کوپا مسورک دا مہنگائی خالی کسان ادک افت بلکہ نانا گرزی شعور نہ تو کھل لگی نہیں اند اس کی نندارے رہیں گے نہیں بھوت و باشکے رہیں نن کی کھل لگی دا مہنگائی اینو بسورے نانا غریب آتا مفی پرگانی اینو انمان کرے کسان مارچی کھنے فخر دا گڑا نزیہ یہ سے کسان سے نہ مار اٹھک دا دی ترٹی امو دی تر شامی دی ارا کنا باوت نہ کوپا وات ریش کرے اور کھنے دا لائک کرے اینو ہی دائی تنا لائک مشروع اٹھک پاکستان دا دی تقریباً 90% حیشیت دی کسان دا دوئی اینو کرے دا بزگر زمین دارک دا بے وسیلہ حال اٹھی ہوں تو اندر کی شورا مہنگائی ایلو گران مہنگاؤ ساری کھلے نے کھلے نے اراد لما کہ ہم وقت انا فصل مرے لے ہم نے اچھا دور فقط اینو اف اللہ کی انا بیشتا ملے اینو بابو کلو ما یک جا بابو دن کہنو دا کانم نا درتیا اسیت مسئولنک ارتی نا چیرمین نا توارا لبے کریسا نن کرے ہم کو پمارسا اردن نن وقت انا ظالم جابر فرعون دوسرا دی انا جواب اتنا نان تنائیلوں غریب مسکین کسانا تو نوارو لک اگر دی نا دی دعا خدا کروس قسم یا دانا اینو اگر دارے چند ایکٹر خرم سے نان مکمل پاکستان جان کرو انشاءاللہ دانا آنا والے جی پاکستان پیپل پارٹی ہمیشہ کسانا دا غریب آتا بیوس آتا نادار آتا ایت کرے صاحب سنیں اینو ہم دا دورتی داری پاکستان ہوتا ہے کہیں شکایت کرے گا ہر کب سے نہ عیدی کرنی گتی لیکن غریب مسکین کسان نہ عیدی کرنی گتی او دیرے او شہید محترمہ بے نظیر پکرونا فرزن بلاول پکرو سردہ جی باس ٹیبل پر ہے تیرا سنگتہ تھا انہا درخواست گلے دونگی دا اینو یخنا تیمن مسرور ہے انہا من چیئرمین بلاول پکرو سردہ جی انہا جی میں کالس کروئے